گیشتری حال ءَ دلگوش کنیں۔ بلوچستان ءِ جان سلامتی وزیر سید احسان شاہ ءِ چاغی ءَ پریس کانفرنس۔ سید احسان شاہ ءَ گوشتگ کہ مروچی ڈاکٹرانی ریڈ زون ءَ روگ جوان نہ انت۔ گوستگیں روچ ءَ زہرشانی کنوکیں ڈاکٹراں گوں مذاکرات بوتگ ءُ آہاں گوں میٹنگ ءِ روچ ءَ ہم گیشینگ بوتگ۔ ڈاکٹرانی درستیں لوٹ منگ بوتگ انت۔ پگارانی گیش کنگ ءِ سرا تفاق نہ بوتگ۔ ڈاکٹرانی پگاراں گیش کنگ ءِ سرا ہزانگ ءَ سالے ءَ 17 ارب ءِ تاوان بیت۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ سالانہ بجٹ 45 ارب انت۔ ادا یک رندے پدا نوکتریں حال ءَ چہ چاغی ءَ دلگوش کنیں کہ بلوچستان ءِ جان سلامتی ءِ وزیر سید احسان شاہ ءِ چاغی ءَ پریس کانفرنس۔ سید احسان شاہ ءَ گوشتگ کہ پگارانی گیش کنگ ءِ سرا ڈاکٹراں گوں تفاق نہ بوتگ۔ ڈاکٹرانی پگار گیش کنگ ءِ سرا ہزانگ ءَ سالے 17 ارب ءِ تاوان بیت۔ بلوچستان ءِ کل جان سلامتی ءِ سالانہ بجٹ ہی 45 ارب انت۔